سلام تعنا هبلي خبركم من خبركن انت ملكتي مارداتاي مش حبريتاتاتن سبر جناتاتن ساعات حيزنا لكم قريبنا لنا مدلواتنا تكتاتلو لايك شير سبسكرايب بمغوار ما بيتسب كتكونوا نعدمكم حزي نابل زرم كنبل أب تجري تفتروا زلوا كبير وترسعبوا أمريكا نمقلل أخا تبجسات بايلهم لعلوايلو إمباس أمريكا بدي سابز متسومن بمقلك بتحت تبيت كم زلوا مستجداي كرب زلهم في الفلات حبير ملهم بمسألة تحبريتا عند علامات عودة مننة عبالات لوخ زاجد بعلو كوانتلي تجلته يهون براب مقلة مسمرات حوحات كراخبو يتزبي زجبر زلهم زي تحيز زلوا جعزوا بتجري بوليتيكا وتر نعبي أبزرائيل زلوا وانن تجبار اسم معنا سلام بريت وران مدقافن أب منجو مدارج تأكلات تجري زلوا تنمت عن دبلوماسيا وزعرتها بزكير لزلوانيم أبتي زحلف سومون كوينات متراف زعلم زتوالى دبلوماسيا ولوخ حبرة أفريقيا مغلة وعيز من باروي ذكر حبرة أفريقيا أنا بمغلة زلاخو جوجلا عند إعلامون مرحة حوحات كوينات نمولع زقبر وزلو حدقين يعني تفتات دو كبلون زل عدل سلام تسباب كم زخونا نمتنكاقن زعلمن دبلوماسيا وبروتوكول أفلوتو زلهم في الفلات نجيرو منعم حوحات اسم معنى سلام بريتوريا فريسو يلو قديم مواجو عبي دبلوماسيا وكسارة مخانو زقلصوتهم في الفلات علم كما فرستي كتريقوم زقبر استقاقي سقوم تقبلو دما يقلصوام ازو مراحي اسم معنى بريتوريا زخوني نبر بريزيدنت نيجيريا حبرة أفريقيا ولوسوغون باسانجو ناب مغلز تقوعز قوام منجيس فيدرال دبلوماسيا وصعر كم زقبر نمرأي زعلم فتينا نيرئيلون عالمنا من قار زعلم دبلوماسيا وقعزو مخانو اتوم نتي دبلوماتي قعزو زتزاربو خلتا فلفلات يمزحبرهم حوحاتها بزرقو حزولو مقلت تاسبس منجيس فيدرال بوليتيكا ودردر نمكيادو كوايت وعنت نبره بمخنيات اسم معنى سلام بريتوريا فريسو يلوم أواجن مس مرحتي منجستي إرتراز فترة ركب كسم معنا نحكي نسلام زلو قربنتنا بحطة كود غير ولام منجستي إثيوبيا بتجري تنكترن زحوسة عقدة الدرونات يكايد كم زلون كاب بتجري وحنا زلو حبريتات وني ملكتهم حلافي هجراو دحنة ريدوان حسيننا مخاريك دماء منشر أب جودات مراق أفريقيا جيتا شوردان أبز حلف سومنا أب الجزيرة حوحات أبوشت حيدة سومنات كوينات نمولع يدالو لهم مخصاصهم وندذكرهم بتمساسة لحوحات مالب زرق حسمنا وملخت ما تخص نبعلو حاسب وزلو كينات بعلو تقلبيتو كسيسو ويوم أب تجري حسب كابنت أنت ناي مجلس مسألة درجة أو زخون اللكونات كم زلوا فوكس تجريات أنكهم قاعدين يتاتك صورة زوج عجوز قاسات المكونين لهم قاعدين يتاتك صورة زوج عجوز قاسن نبلع على حسابهم بنات النزجلت وزيجات زفت مع سرتن نخون نزبله مجلس يتحلق في مسألة قاعدين يتات زخون فوكس تجري لاندا ريبورت أبستبه لنا أونلاين ميديا قريبا نستزاربا ويزرو أخذ حلو استباله ولاديت بزحلف سوني تعسيرا بهاللون ترجاجيتهم زين 27 عام زعدمين سويل بميديا قريبا حسابا دحر مغلاصن دحر وسنات معلتاتين بحيلتات ጸጥታ ተحيزن اب تግራይ ከተማ መቀለብ ዝርከብ መደበር ፖሊስ ተአሲረን ዝርከብ አዝብል መግለጽ ቮክስ ትግራይ حسابن اب ميديا قريبا بمزرابن ተአስራ ወይዘሮ አኸዛ በህጹጽ ክፍትሐውን ጠሊቦም ድሕሪ ማሰርት ወይዘሮ አኸዛ ደገፍት ናይ ስርዓት حساب ናይ ዘን ወላዲት ዘቀረበውና ናይ ሚዲያን ጋዜጠኛን ስጉምት ክወሰደሉ ጻውዒት ይቅርቡ ከም ዘሎ ዘመልከተ ተትካል በፍላይ አስናዳ አያ በአሜሪካ ዝመደብሩ ዛራ ሚዲያ ዝተባለ ዩቲዩብ ቻናል ስታኒል ገብረስላሴ ኣብ ልዕሊ ጋዜጠኛታትን ተሐለቕትን ስጉምቲ ወሰደሎም ከም ዝግባእ ዘመልክት ጽሑፍ መዘርግሑ ተዓዚበ ኣለኹ ኢሎም እቲ ውልቀ ሰባት ሕወሓት ብሽም ነጻነት ሚድያን አክቲቪዝምን ኣብ ማእኸልኩም ኮይኖም ዝገናዘይኹም ፈሪሕኹም ትሚልኩም ክብል ነጻ ጋዜጠኛታት አክቲቪስታትን ክእሰሩ ጸዊዖም እቲ ትካል ብዝገብሮ ዳሕሳስ ቅድም ክብል እውን ኣብ ዛራ ሚድያ ኣብ ትግራይ ዘለው ነጻ ሰሙያ ሚድያ ክእሰሩን ክጥቅዑን ዝጽውዕ መደባት መዘርግሑ ያረጋግጽ ዘሎም እዚ ሓሳብ ካብ ነጻነት ናይ ምግላጽ መሰል ዝኽልክልን ሲቪላት መስሎም ክምንጠሉን ክጥቅዑን ዝጉስጉስ ጻውዒት ሓደገኛ ስለ ዝኾነ ክኹነንን ክእረምን ጻውዒት ተቕሪቡ ቮክስ ትግራይ ኣብዚ ሕዚ እዋን ናብ ኣዝዩ ዓፋን ኩነታት ዘምርሕ ዘሎ ባይታ ሚድያ ትግራይ ብነጻነት ሓሳብካ ናይ ምግላጽ መሰልን ዘተሓሳስብ ከም ዝኾነ ተመልኪቱ እዮም ኣብዚ ሓለፈ ጸብጻብ ከም ዝሓበረ ባይታ ሚድያ ትግራይ እናጸበበ ይኸይደሎ ዝበለቱ መግለጺ ሕዚ ድማ ሓሳብካ ብነጻነት ናይ ምግላጽ መሰል ብዝኸፈ መንገዲ ዳርጋ ዕጹውና ኾነ ይመጽእ ከም ዘሎ ይሓቢሩ ዘሎም ኣብ ቀረባ እዋን ህላውን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምሓስ ብዝብል ዝወፅእ ኣዋጅ ነጻነት ሚድያን ጋዜጠኝነትን ከምኡውን ሓሳብካ ብነጻነት ናይ ምግላጽ መሰል ዝግህሱ አንቀጻት ዝሓዘ ንጋዜጠኛታትን ናብ ሚድያ قريبهم حسابهم زقلصو سبات زشقرن كم زخونه زغلص فوكس تግራይ بتوسخ ድማ ኣብ ትግራይ ብዝለዓለ መጠን እናጸበበ ዝመጽእ ዘሎ ናጻ ሚድያ ባይታ ሙሉእ በሙሉእ ዝዓጽ በመዃኑ ብትርነቂፉ እዮም ኣብ ትግራይ ዘለው ሰበስልጣን ባይታ ሚድያ ትግራይ ካብ ዘጸብብ ተግባራት ቆጠቡ ዝተሓሳሰበ ኮይኑ ዓለም ለኸ ትካላትን መሰል ጋዜጠኛታትን ሓሳብ ካብ ናጻ ናይ ምግላጽ መሰል ዜጋታት ድማ ኣብ ልዕሊ ዝዕፍኑ ዘለው ሰበስልጣን ጽዕንቶ ክሕድሩ ጸዊዖም
ስርዓቱ ብልጽግና በትግራይ ሓድሽ መጥቃዕት ነፈርትን ምክያድ ይዳሎ ከም ዘሎ ተገሊጾም ነዚ ድማ ነቲ ኣብ ትግራይ ማዓስከራት ታዕሊም ፋኖ ተኸፊቶም ናብ ግድብ ተከዘ ልዑል ናይ ጸጥታ ስጋት ፈጢሮም ዝብል ሽፋን ክህቦ ይዳሎ ከም ዘሎ ፍልፍላት መላኺቶም ኣሎም ባዕልም እዚ መንግስቲ ፌደራል ኣፍልጦ ዝተዋሃቦ ሆርን ኒውስ ዝተባሃለ ድሕረ ገጽ ኣብ ሒዝዎ ዝወጽ ሓበሬታ ቅድሚ ሕዚ ኣብ ትግራይ ወታደራውን ፖለቲካውን ደገፍ ዝረኸበ ዕጡቕ ጉጅለ ፋኖ ብዝሕዚ እዋን ብደገፍ ሕወሓት ኣብ ዝተፈላለዩ ከባብታት ተኸለል ማዓስከራት ታዕሊም እናዳለወ እንትኸውን ኣብ ዝሕዚ እዋን ድማ ብወሰናወሰን ትግራይ ምንቅስቃስ ይርከብ ዝብል ዘርግሐ ኮይኑ እዚ ድማ ኾነ ተባሂሉ ትግራይ ግዳይ መጥቃዕት ነፈርትን ምግባር ዝዓለመ ሓድሽ ውጥን ምዃኑ ተገሊጹ ዘሎ ፋኖ ኣብ ትግራይ ወታደራዊ ታዕሊም ከፊቱ ይንቀሳቐሰሎ ዝብል ዜና ፍጹም ሓሰት ምዃኑ መረጋገጽ ዝሃቡ ፍልፍላት እዚ ፕሮፓጋንዳ እዚ ፌደራላዊ መንግስቲ መቐጸልታ ተቐዲሙ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጽምዶ ዝበሃል ምንቅስቃስ ንልኡላውነት ኢትዮጵያ ስጉምትን ተፈጢሩ ክወስዶ ብዛዕባ ዝኽእል ስጉምቲ ንዲፕሎማስያዊ ማሕበረሰብ ከም ዘፍለጠ ዝሓበሮ መግለጺ ዝመሳሰልን ግልጽ ውጥን መጥቃዕት ነፈርቲ ፌደራል ከም ዘሎን ዘረጋግጽ ምዃኑ ተመልኪቱ ዘሎ አብይ ኣብዝሓለፉ ሰሙናት ዝሃቦ መግለጽታት እቶም ሓይልታት ጥፋት ዝበሎም ኣካላት ምስ ባዕዳውያን ጽምዶ ዝብል ምትእስሳር ብምፍጣር እኩይ ዕላማኦም ንምዕዋት ሰፊሕ ናይ ጥፋት ምድላዋት ክገብሩ ጠኒሖም እዮም ክብል ተሰሚዖም ኣብ ኢትዮጵያ ክልተ ካብተን በዚ ሕዝቢ ዘለዎን ክልላት ተሃገር ኣምሓራን ኦሮምያን ኣብ ዝቐረበ ዓመታት ብውሽጣዊ ጉንጥታት ዝሕቁና ዘለዋ ኮይነን ኣብ ኣምሓራ ዘሎ ዕጡዋት ፋኖ ኣብ ኦሮምያ ዘሎ ሰራዊት ሓርኖት ኦሮሞን ኣንጻር ሓይልታት ምውጋእ ቀፂሎም ኣለዉ እዚ ድማ ብኣሽሓ ዝቑፀሩ ሰላማውያን ሰባት ክሞቱን ካብ መረበቶም ክመዛበሉን ገይሩ ፌደራላዊ መንግስቲ ዛጊድ ምስ ሓይልታት ትግራይ ውና ምትፍናን ከም ዘሎ ዝፍለጥ እዮም ብተወሳኺ መግለጽ ኣብይ ሓይልታት ጥፋት ክብል ዝገለጾም ብስም ዝተገልጹን ዘይተጠቕሱን ተቃውምትን መስርሕ መረጻት ሃገር ንምትዕንቃፍ መስመራት መጓዓዝያ ብምዕጻውን ድብያታት ብምጽዋድን ከምኡውን ኣብ ገለ ቦታታት ንጽል መጥቃዕቲ ንምፍጻም ናይ ጥፋት ዕዳው ዘርጊሖም እዮም ክብል ምዝራቡ ዝከር እዮም ኣብ ዝቐረበ ዓመታት ምስ ኣዲስ ኣበባ ናብ ምትፍናን ዝኣተው ኣብ ኩናት ትግራይ 2 ዓመት ኣንጻር ሓድሕዶም ደው ኢሎም ዝነበሩ መራሕቲ ትግራይን ኤርትራን ዘይወግዓዊ ጽምዶ ብምፍጣር ምቅራባት ፈጢሮም ምህላዎም ይፍለጥ ሰብ መዚ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብወገኖም መራሕቲ ሕወሓት ምስ ኣስመራ ዘካይድዎ ዘለዉ ርክባት ጸረ ረብሓታት ሃገሮም ምዃኖም እዮም ዝምግቱም ኤርትራዊ ሚኒስትር የማነ ገብረ መስቀል ብዓረብያ በዝሃቦ ምላሽ እቲ ፖቶምኪን ክብል ዝገለጾ ገዛእ ሰልፊ ብልጽግናን ጌታቸው ረዳ ዝመርሖ ዝነበረ ተደራዳሪ ጉጅለ ናብ ልዕሊ ኤርትራ ወራር ንምፍጻም ይሰላስሉ ከም ዝነበሩ ወቂሱሎም ኤርትራ ብፍቓድ ፌደራላዊ መንግስቲ እያ ናብቲ ዝተገደደ ጎንፂ ተጎቲታ ኣትያ ዝብል ምላሽ እቲ ኤርትራዊ በዓል ስልጣን ከምኡ ንዝላዕሊ ዘገድስ ድማ ሓፈሻዊ ዕላማታት ኣጀንዳ ናይቲ ኩናት ብንጹር ንኤርትራ ዘጠቓለለን ዕላማ ዝገበረን መንባር ኢሎም ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ውሽጣዊ ጉዳያት ምዃኑ ዝገልጽ ሚኒስትሩ የማነ በዚ መንጽር ኩሎም ወገናት ንትሕዝቱ ብጽቡቕ ድሌት እንተዳ ብግብረ ውዒሎም ኤርትራ ነቲ ኣብ መንጎ ሓይልታት ኢትዮጵያ ዝተበጽሐ ስምምዕ ንምፍሻል ፖለቲካዊ ሸውሃት ኮነ ረብሓ የብላን ክብል ኣብ ኤክስ ጽሒፉ እዮም ዋና ኣዛዚ ሓይሊ ኣየር ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ ድማ ትማለም ማሾ ብዝሃቦ መግለጺ ኢትዮጵያ ንምፍራስ ዝሓልሙ ዘለዉ ሓይልታት ምኽንያት ታሪኻዊ ውድቀቶም ከም ዝኾን ክፈልጥዎ ይግባእ ንሃገር ኣብ ወራር ባዕዳውያን ሽርሒ ባንዳታትን ዝከላኸል ዘመናዊ ቴክኖሎጂ ዝተዓፀቐ ዘይንበርከኽ ሓይሊ ኣየር ከም ዝተሃንጸ ዝገልጹ እቶም ዋና ኣዛዚ በቴክኖሎጂ ዝበለጸ ብስነ ልቦና ዝሓየልን ንኽብሪ ሃገር መስዋዕትነት ምኽፋል ድልው ዝኾነ ንጸላ ኣምሪሩ ዝጸልእ ጅግና ሰራዊት ሃኒጽናልና ክብሉ እዮም ተሰሚዖም ዘሎም ቀዳማይ ዕላማት ሓይሊ ኣየር ውግእ ካብ ርሑቕ ምክልኻል እዩ እንተኾነ ግን ጸላ ኣማራጭ ሰላም ሸለሊልና ብውግእ እንተኣትዩ ሓይሊ ኣየርና ህልውና ጸላእን ሓዋሩ ዘጥፍእ ዘተኣምን ሓይሊ ክብል እዩ ዝገልጾም ዘተኣምን ሓይሊ ምዃኑ እኳ እንተገለጸ ይኹን እምበር እቲ ሓይሊ ኣየር ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ከምኡውን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ትግራይ እውን ብተመሳሳሊ ኣብ መንበር ኣባይቲ ሓረስቶት ነጋዶን መንበር ኣባይትን ሰላማውያን ሰባት ህጻናት ሓዊሱ መጥቃዕታት ብምፍጻም ዝፈለጥ ሓይሊ ከም ዝኾነ ተዓዘብቲ ይኹንንዎም ጀነራል ይልማ መርዳሳ ግን ቀዳማይ ሓላፍነት መራሒ ኩናት ኣብ ግዜ ሰላም ሰራዊት ንውግእ ድልው ምግባር ውግእ እንተጋጢሙ ድማ ዓወት ምጭባጥ ምዃኑ ዘለዓሉ ኮይኖም ሃገር ክትጸንዕ ትኽእል ብዘመናዊ መንገዲ ብዝተወደበ ዝሰልጠነን ዝተዓጠቐን ብቑዕን ጅግና ሰራዊትን ምዃኑ ይዛረቦም ጀጋኑ ክብርታትናን ቴክኒሽያናትናን ሰማይ ኢትዮጵያ ብንቕሓት እናሓለው ይርከቡ ዝብሉ ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ እቲ ትካል ሕዚ እውን ብዘመናዊ ነፈርትን ሄሊኮፕተራትን ተዓጅቡ ከም ዘሎ እዩ ዝዛረብ ነጻነታ ባዕላ ዘአወጀት ሶማሊላንድ ኣብታ ፍሉጦ ዝሃበታ እንኳ ሃገረ እስራኤል ፈላማ ኤምባሲ ከፊታም ኣብቲ ሶማሊያ በኢየሩሳሌም ዝተፈጸመ ስነ ስርዓት ኣብታ ሃገር ምብጻሕ ዘካይድ ዘሎ ፕሬዚደንት ሶማሊያ ዓብዱራህማን መሐመድ ዓብዱላሂ ኢሮ ተረኺቡ ነይሮም እስራኤል ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ከም ነጻነታን ሉዓላውነትን ሃገር ኣፍልጦ ከም ዝሃበታ ዝከር ኮይኖም ንስጉምቲ እስራኤል ብትር ዝተቃወመት መቃድሾ ድማ ሶማሊላንድ ዘይተቆረስ ኣካል ዓባይ ሶማሊያ ምዃና ተኣመን ቻይና ሕብረት ኣፍሪቃ ቱርኪ ስዑድ ዓረብን ኤርትራን ዝርከቦም ወገናት ነተፍልጦ መንቃፎም ዝከር ኮይኑ ኮሚሽን ሕብረት ኣፍሪቃ ድማ
ሶማሊላንድ ዝውሃብ ዝኾነ ይኹን አፍለጦ በምንጻግ ንሓድነት ሶማሊያ ሉዓላውነት ንምኽባርን ዘሎ መግለጺ ኣነጢርዮም ኤሮ ምስ ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ዝርከቦም ላዕለወ ሰበስልጣን እስራኤል ብምርኻብ ኣብ መንጎ ክልተን ሃገራት ብዛዕባ ዝህሉ ምትሕጋዝ ክላዘብ ቀኒዮም እቲ ኤምባሲ ኢየሩሳሌም መኽፋቱ እውን ተባዕ ስጉምቲ ምዃኑ ኔታንያሁ ዝነድ ኮይኑ ዝበዝሕ ሃገራት ዓለም ኣብ ክንዲ ኣብታ ሰሓቢት ከተማ ኢየሩሳሌም ኤምባሲታትን ኣብ ቴል አቪቭ ዘኸፍታ ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ንእስራኤል ዘሎ ደገፍ ንምግላጽ ኣብ 2018 ነቲ ኣብ ቴል አቪቭ ዝነበረ ኤምባሲ ናብ ኢየሩሳሌም መጋዓዙ ካብ ደገፍቲ ፍልስጤም ዝኾኑ ወገናት ዓቢ ተቃውሞ ገጢሞ ነይሮም ጓቲማላ ሆንዱራስ ኮሶቮ ኒው ጊኒን ፓራጓይን ፊጂን ኤምባሲታትን ናብ ኢየሩሳሌም ዘጋዓዛ ወይ ዘኸፈታ ሃገራት እየን حكمنا حاجز ذهب تكال جبر سنة حخايم بزيدو بسرحتنياتاتو سودانوين أبها جروم كابزلو حد حديمهم عقبها بزحاتو له بوحدو بلع 59 سدتنياتات صوتاو متقعت كم زفتمون زغر ولا مكس عامينهم أبو قال يكون تاتن عايش توالد بنمزمزه كم زتقال عام بزحات جزيد ما مجبي ويسرح أبو كند صوتاو ركب يعدل كم زنبره تفليت الله تجبن أبو مبرق أو عاد استفتم خوينو مستابك لتشن يسران 4 زنبره كنا تاساسر خوينو أزود ما دحر حدا عمد كاب مجمار تخص حجز زلو كنا سودانيوم حقايم بزيدو بن 18 جبنياتات كاب بسرح نمسغواغ زوسلو سغمت كوانتا له قاليوم كسي زغربلهم تطرطرتي مننتهم مفلات جن كم زي كار تتكال رديت او حمله بزوص او صبصاب تسرعين يمزمز اغباب ناب صوتاو مسغار سبات كصغع كم زخل تقنشنيريو قاليوم قداتتي نهيوتهم وسان زخون رديت كيقارصلهم بمسغا نتزغاطمو متقعت خزاربلهم كم زي مرطو ينغار نتمتقعتي زحبرو سباتون حد حد غزي زخون ملاش ويدما دغف يرخبون بزي كازي اتوغعو سرعات ترعن مبزحته غزي وصيتاوي نبرن ازي سنه مغباراو بتخورت ازي نتحخايم بزيدو بزلوم كبرتاتن حلافنتاتن بسنكزي زبصح غدا دما عميو غواي سمعنا كبلت تكال نزيف غداي نفلما زمرمرو غازيطنياتات ملاشي بهم سودان قدم 3 عامات اب منغو سراويت تهاجرن عطو غجله دعمل سريعن بزتلعله ناي سلطان قرقوسنا بكينات حد كم زودق زفلطيوم لكي قطر موت كوان تزيتلعله بوحدو 150 شح سبات كم زموت زمن كوينو از قطر كساب 400 شح كبصح كم زخلون يزغمات ابو زحلفو عموتات بستفرالي هاجرات عالم زركبو سرحتنيات رديت بصوتاو مزمزاق خصصو صانيحم اللهم إيران دمان إسرائيل متقعت هيبام لعلوي وتهدرو أزاز إيران ختم الأنبياء أبزهبو مجلسي إسرائيل أبدبوا وشنخ ليبانوس تكايرو زلا متقعت دون تزيب بلاتو هاجرو إيران أبلع إسرائيل حيال زهون سقمتي كم توسد متنقطها كم ذهبت مالا بستزرق حس أبز أبالا ربيات ملكي سلام أمريكان إيران أب منغو خلتين ككايرت أن حدما ونعناو كينات باسم معنات حبراو مردع دو بلانو أبزلو الوان إسرائيل بتكايرو زلا متقعتات مخنيات دق زخينات كل عال كم زغلتن تنتي قلصهم إسرائيل إيران نبين خجت ما يخليه بمبال ملع على جوزواسات تكايد كوانتلا بزي دقة في حجزات أمريكا بيناني إيران كتمكتان كتبدهن أي تخلني أكبلو تنتي موجودلهم إسرائيل كاب تجبرات متوقعها قينات كتكتب قبل ما يتحسسبهم أنتونا إسرائيل بحدا وان مستفرالي حجرات كتجت ملعق من تخلون على النابلة تبدع كم زلا صبصابات ملكتهم إسرائيل بجداب دبوب ليبانوس متقعت زفت متكوين عم بلع لدبوب وشنخ ليبانوس زفت متقعت دم 4 سبات كم سقطرو أبستزرق حس أب التلفزيون الجزيرة يوم إسرائيل بسم أمريكان إيران تقيدها على ليبانوس متقعت لو كتب المخانة تبي تجيرو كانت نبرة بتسمع مع كي تقيدت متقعت من في الأمان على ملخاو حق نسمع معتن كم زي تجزء الزر مهانو تنتو بوليتيكا يقلج اللهم زخبركم من زخبركم أنت ملكتنا حبريتات الساعات بذي كم بيتنا لنا مرداتها مستقد كاتلو دما لعدمكم لنا